ڀاء ڇا حال آ؟ ڇو پريشان بيٺو آهين ادا خير ته آهي؟ بابا هي زناور آ لاڳي ٻي شيء ڪانه آ. ها گڏهه آ؟ ها نه نه گڏهه نه آهي. باقي ڇا آهي؟ ماڻهوء جي مقابلي ۾ آ تون ڪيئن ٿو چوين گڏهه آهي؟ پريشان ڇو بيٺو آهين؟ مان پريشان ائين آ ته مان کي کپائڻو آ. اڇا توکي کپائڻو آ معنيٰ گراهڪ لڳي ڪونه. گراهڪ لڳي نٿو. توکان ڪو گهري ئي نٿو. گهري ئي نٿو جيڪو هي هي هيء جيڪا شيء آ نه. هن جي رقم ڪو مان کي ٻڌائي. بس ڪر رات نهڻ جي توکان ڪو گهري ئي نٿو نه. هاڻ تون چپ ڪر اهو مان وڪڻان ته پوء توکي پئسا ٻڌاء توکي گهڻا پئسا کپن. تون کپائيندين. مان کپايان ٿو تون پئسا ٻڌاء توکي پئسا گهڻا کپن. پنهنجي منهن سان ڳالهايو نه. بس توسان ڪهڙا حساب آهن منهنجا. تون سهڻو سٺو ٿو لڳين. تنهنجا منهن اڍا منهنجي وڏي ڀاء تي ٿا لڳن. تون ڇڏ نمونا تون اهو ٻڌاء گهڻي ۾ ڏيندين گهڻي ۾ وڪڻان مان توکي گهڻا کپن پئسا. توسان حساب ئي ناهي تون 20,000 مان کي ڏي ٻيو جيڪو به چوين. هاڻي بس چپ تون هاڻي چپ ڪري هتي بيهي رهندين وچ ۾ نه ڳالهائجانء تنهنجا 20,000 باقي مٿي جيڪي ٿيا اهي منهنجا منهنجو روز جو اهو ڪم آهي گڏهه وڪڻائڻ وارو تون نه ڳالهائيندين وچ ۾. نه مان نه ڳالهائيندس. ٺيڪ آهي هاڻي ڏس ادا گڏهه ويڪايو آهي ڀاء نسلي گڏهه. ادا پنجاب جو نسل سرگوڌا کان. الله کا بات سنو یہ ہمارے کو چاہیے۔ بھائی اس کی قیمت بہت زیادہ ہے پتہ ہے اس کے لیے بڑے بڑے لوگ واپسی چلے گئے ہیں یہ انمول چیز ہے یہ نسلی ہے گدھا یہ ملتا ہی نہیں ہے کہیں بھی۔ بھائی جتنی قیمت تجھے چاہیے میں دیتا ہوں یہ ہمارے کو چاہیے ہم پٹھان ہیں ہم اسے کپڑا بیچیں گے اس کو بیٹھ کے۔ ٹھیک ہے لالا مجھے تو دینا ہے میں اس کا 1 لاکھ روپیہ لوں گا آپ سے۔ کم کرو یار قیمت کم کرو ہمارے کو چاہیے۔ ایسا نسلی گدھا آپ کو ملے گا کم کروں 2 لاکھ کا گدھا میں آپ کو 1 لاکھ میں دے رہا ہوں تمہیں پتا ہے پنجاب کا نسل ہے یہ۔ اے بھائی سندھی پٹھان بھائی بھائی ہوتے ہیں ہمارے کو چاہیے ہم مزدوری کریں گے۔ بابا بس ڪيو۔ اي چپ چپ نه تون نه ڳالهائيندين. ها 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 سنڌي ڀاء اچي ويا منهنجو سنڌي ڀاء. ابا هي آهي 2 لک جو گڏهه پر مان لک ۾ ڏيان ٿو. لالو چئي ٿو 10 20 هزار ڇڏ مان ڇڏيان نه ٿو. توهان کي کپي؟ پهريون سائين منهنجو هڪڙو سنڌيء جو عرض ته ٻڌو. ها ها ٻڌو. پهريون اهو ڏسيو ته نر آ يا مادو؟ نر نر پڪو نر. نر ڪتي جو ڦر گهڻا وٺندين؟ بابا 2 لک جو آ مان 1 لک چيو آ 80,000 لالي چيو آ. بس گهڻا چيئي؟ لک رپيو. مان توکي 2 لک ڏيڻ لاء تيار آهيان. اچ. واه واه. زنجيري ڪاڏي وئي؟ کپي. اري بابا مان نه ڏيندم. مان ڪڏهن به نه ڏيندم. ڇو نه ڏيندين؟ نه ڏيندم مان کي پيارو آ. هن جي نسل جي توکي خبر آ؟ هي پنجاب کان آيو آ پنجاب کان. مان ائين هر ڀر چوان ٿو نسلي بسلي ناهي لوسي گڏ جب توکي پئسا ملندا 10 لاک مٿي ٿو ڏيان. ٺيڪ آ ٺيڪ آ توهان پئسا ڏيو. مان نه ڏيندم ڀاء مان نه ڏيندم قسم سان مان نه ڏيندم. چريو آهين مٿو نه ڏيندم مان نه ڏيندم هن تون هيڏي هيڏي نه ڏيندم هيڏي ڪن ۾ نه ڏيندم ڙي نه ڏيندم مان نه ڏيندم گڏهه مان نه ڏيندم گڏهه مان کي پيارو آ گڏهه مان کي نه ڏيندم مان کي ڀائن جهڙو پيارو آ گڏهه چريو ته ناهين. اڙي چوت تان ڇا نصيب کي ٿو ٺڪرائين. بس ڪر بس مان نه ڏيندم جڏي مان جڏهن چيو مان ته مان نه ڏيندم. ڀڄي آ گيرا ڪئي هل هل هاڻي نه کپي تنهنجو گڏهه. او ادا خدا کي مڃ ڪاهي وڃ با ڪرايو ئي باقي ڪونهي ڪرايو ئي باقي ڪونهي.